ey talip kaji rutut lokte anmazar thot malis majlal gunnar ey talip kaji rutut lokte anmazar thot malis majlal gunnar uchanchi asan jikna punyan ciyar ey talip kaji thot malis majlal gunnar assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh dosni video banam kihin te kyunki hatwat saaso video sai talib hasan broadcast yatma tuhindas malis sari taj dairi pesh karan yani ki sari shuna asa sach kenis gamas mal shiri مگر ویڈیو کلپ اخ ہسا بروٹ کن آمت کہ یا تر مز ہسا طالب حسین موج واری زیادہ ودان سو یعنی کہ مقبر سے پھٹ گمت سوس ودان تھی سر زانا یہ صبرس ہسا گو انتہا بہن دن تم اس طالب حسین ات کہین تہن دن تم اس نکان ونت طالب حسین ہسا زندگی مور بی گو صبر تمہ تہ انتہا یہ اہم لاش لب تم دب مز کڑ بدقسمتی اس مرس ماج اس نیو پہچان کہ واقعی یہ طالب حسین کیاز کہ اہد شکل تھی پانے وچان امس کت شکل خدا مند بخش مز وس نی ویڈیو بنانے سی ان کہین یہ بنو مے موجود تاکہ لک کر یہ خطر صبر و تحمل دعا کر یہ خطر خدا گھس ان صبر تر بیس من یہ زخم لوگ یہ دلس ات ہک نا علاج ملت ات ہک نا مرم ملت مر وقت تم قیام تم ہسا ہک نا مرم کم ملت بہت یہ اپیل کر ساری کر دعا یہ خطر تاکہ ان تر خدا صبر یس ویڈیوس مز دیو اجازت خدا حافظ.